أزول نسوفيسون ونسوفيسون غار تذويلتنا تذويلتنون تذويلت ميكرو فار صواري اللي سوين جياسكا تجمع جياسكا نوغال ذيكلت النظام سلفر هذا مقران كنا تقيم غيد ولد نوي كرا يسلن إذا حاوش إذا نجمع ثمدي ثكيني اللي كرا بودني ديا كان ذا عيود راسني إذا عيود ذا سحمو ما تفهم سنين ذا سحمو سدي رشوفي ذا شو لان ويد ما تورا كان أرفدون أسلن يسن ذا يفين ذا العالي هذا عيود يسلن نكون أكتورا لو موند دو لانفورماسيون أكان يلحو تسواليم دو كرون شان دو تلفزيون إما خدمت لا رونديفو دانفورماسيون تسوان خدمت جورنال أميدي غاف 12 لو ميم جورنال تعاودنا في الوحده ونص في الزوج في ثلاثه حاش ما الا كاش حاجه جديد هذا عاودنا لو جورنال في دوكمن خاطر كل يوم سا ديبون غاف شحال راه ديغود باش هذا يولي اغميس ني اما يديني لو جورنال قبيليت اغميس دونك نكون السكيني دي شفار دناوي يعني ديال الاولى بيان سور ذوال يدي بوين وصل ويلا جي اس كام شريف ملال السكيني دي راديو جي اس كام يثكت ثم زواروت يسنسلا الراديو جي اس كام اكن ديالني دي بوين وال كمال عبد السلام غفاين يعني تمثلتني لا ميزو بواني يشجع غير وغميس كومبيتيسيون يتيدي سوفون الساكنين يسوفون دو لا كومبيتيسيون يسوفون دو لا ميزو بواني اكن ديغني ادناوي غفا والدي بوذيغني ولا دماس بوزيدين يوسف بوزيدين الساكنين دي لاشين ويب لا جي اس كا ماشي دي راديو جي اس كا هي لاشين ويب خدنا سيدو فيديو عند استقسان غاف تمليليت نوهران ام كراتيلي ام كيتوالي تربعات يخدم واحد 4 سيونس على حساب اكنيتي تفهمها دوك ميدي بول يخدم 4 سيونس الناس ماشي 4 سيونس يزمر غادا تفكينا كرا معنى جاسوم اين هادي يقمن اغرزات دونك هاد نوالا كي ثرواتيني هاد نسل ديالني يون السوبورتور يساولا يتزقلي نورجستريس دونك سيد نسل ذا شو يدينا قيمة ديالنا ما تبغى هذا تحضر السري ذاكيني ياكا غنسر هاد نفدوت يما هاث المزوير هاد نفدوت بوزيدين ماس يوسف بوزيدين يدي بوين غاف تمليليت يدي تسدون غير لاجي اسكان اكو دونك لاجي اسكان اكو متسقارن المولوديان نوهران ذي وهران تمليليث راه ديالين كنتظرا مس الجمعة غاف 4 مديث تمليليث راه يعدينا ذي ثيليزري ما تبغى هذا تواليم تحسون بلي هذا يعدين ذي ثيليزري دونك عندنا ويث غاف ذا شو يدي بوين مس بوزيدين ما تفهم هذا السيد نسل يمس بوزيدين ذا مزوارو السيد نسل ذا شو يدينا غاف تمليلي ذاكيني السيد نسل اللي جو بونس بلي هي ان كلوب
اللي ما دارش une bonne préparation il a récolté des points etc. Je pense que ça va être difficile pour les deux équipes. Bon, c'est vrai qu'on va jouer en déplacement, mais donc a vu que les matchs avec nous ما فيهاش déplacement à domicile. Nous on part avec l'idée de faire un bon résultat tout en respectant l'adversaire. كيما جاو l'équipe تاع البرج داروا un résultat في زيزو. حنا on est condamné à ramener les points perdus à domicile. شنو نقول لك les supporters à chaque fois في لي شان كنت في بالعباس كنت في لوليزان كي نهضر على جيسكا توجور ندير لهم المصالح تاعهم باسكو جوري ايمي نلعب في زابانا ستاد اشي كومبل بالحمراوه كيما نلعب دوميسيل في زيفزو في نوفمبر وين انا جو بونس الدوزيام موم هو اللي كان داريال لو مانتيان ديرني باساج تاعي كان il a vraiment contribué il m'a aidé il m'a soutenu il m'a adopté اليوم ان شاء الله je vais essayer نعاود نعطي لهم باسكو سي ديرني طون لي ميساج بعثوا لي اكسيتيرا نسمع سون بو ديسو دونو تسمى يعني الديبي نقول لك بريباراسيون ولا لي ماتش اميكو بروميي ماتش نقول لهم انا il faut pas s'inquiéter il faut y aller doucement faire confiance il faut pas oublier que vous avez une équipe jeune mais on est là pour donner la joie des supporters parce qu'ils méritent quand même les supporters c'est des gens qui ils ont été toujours deuxième monde. Voilà, سلام سيد مس بوزيدين ذا شو يدينا غاف تمري ثاكينين بويد يعني غاف تربع تاكويس بويد كان ان اكسترين كي ونتي دنيا ديجا يوث لا فيديو دونك تورا نكمل غير الساكنين راديو نتيزي وزو راديو ماشي راديو نتيزي وزو سوفتيه راديو جي اس كان يتانيمي مس سلم كلارين شارجي دو لا كومونيكاسيون دي لا جي اس كان تبويد مرسونا مقران ما نزمر في دنيني هكا سرفوتا وكينين ذا سلويت لا جي اس كا ماشي في ملال يدبوين اكو يغني كمال عبد السلام توالد ذي المزوير غير تمثال كمال عبد السلام يرس اكو ذا وغميس ان كومبيتيسيون يبوي دوال غفايا كينين مس كمال عبد السلام ما تفغم هذا سيد نسل ذا شو يدينا غاف تمثال تاكيني ثيكل تاكيني ماشي سونور سي با ان كومونيكي خاص يعني سوف انا سيد لا ميزون بوان دو غورميس ان كومبيتيسيون معنا يبوي يعني يسفهمد ذا شو يضران سيد نسل سونور كان باسكو سي ان اونجسترمون سونور ادنا ويشيط وحدان باين يدينا مس كمال عبد السلام سيد نسل إيه أكاكين الذاكيني. Non, c'est une heure. Après, je suis défendu des compétitions. J'ai été touché dans ma dignité. Il y a eu des mecs qui disent c'est un mensonge, pur mensonge. Il n'y a jamais rien passé. J'espère une présenté Bouzedi, il a l'entraîneur, il a le président, il a le team kiné. Il est chez Sahara, c'était tour de Bouzedi. Pendant un quart d'heure, 20 minutes, les joueurs les fous يعاودوا الليل كلش زي ما دير من بعد يجبر صوت l'entraînement normal absolument le journaliste qu'est-ce qu'il a voulu faire tout en touchant à la dignité d'une autre déstabiliser la geste parce que tu vois je m'arrête la déstabilisation de l'équipe. On connaît une équipe jeune, de bons joueurs. Inch'Allah, de ça, on va faire quelque chose. Voilà.
فوالا سلام سيد. دونك كمال عبد السلام ذا شو يدي بوين غاف تمثل تاكيني دونك يعني نتسان يعني لا جي اس كا يعني تاعنا مرة دونك نتسا يارس اكو دواميس ان كومبيتيسيون ومن بعد يرنا يناد يعني دي ميثي استقصاد يعني يناد باللي يوني مضبار ان كومبيتيسيون يسول سيد ويظل بس اسمح هذا سيد نسل يا سلام يا سلام صباح كي ساولي لو شيف كومبيتيسيون يسيد عمار وشني إنه l'année تنحي demander des excuses Mara parce que il y a le directeur je crois qu'il a touché par son directeur il se trouve quelqu'un il fallait pas de il a touché la bouteille d'un homme alors que Smith regardait donc il s'est excusé il m'a demandé des excuses Mara sur un associé général يوم ما يستحي سلامس كمال عبد السلام إنك يون ما يطريد ما يسمحي ذاين ثنغيط وبريجك يسمح ذي العالي وين يتسمحن آخر وين يزمرن يعفى كي قبل مزورا النغ ويدو كان هذي يزمر يون هذي يعفو خاطر يصعب باش هذا تعفوض كان يوا بعض نغا تسمحض يوا بعض دونك دواكيني دوال ايدي بوين كمال عبد السلام يبوي دافعين على كل حال مي يكون يبوي لو بلو امبورطون لو بلو nécessaire أو تدناوي سي اون سيليكسيون باسكو ليميسيون تدوم مهات اكثر من 3 سوايع طاسيت اولا على كل حال ليميسيون يخدمن لو ديريكت يخدمن ذي فيسبوك ونظرا ماذا تزيد السوفون ومن بعد لا جي اس كان ما تزيد السوفون وذي تبعن وذي خدمن وذي خدمن ذي تايوان لا جي اس كان ونظرا مايلا عدد دوكمن تدرن دي يوتيوب باش اتولين يمدانن نتكمل لدنوغالا كشطوح غير وين يدي بوين شريف ملال سي لو كرو مورسون جات ذا نكارو باش ادناوين ادنسفهم قبل كرا الحوايج وثنتي نورجسترا مي نبغيد كومام اون بارتي بين دينا نتكمل ثورا غادنا ويثيه غفاين يديبوين شريف ملال طاسك حريشن يفيدي بوين ذا شو لان كرا حريشن يطول طاس ديك السن لا دغا يمي تستقسى يون قرن سليمان يدي ساولني فرنسا يستقساث يسيات يسفهم غاف لوفيرتو دي كابيتال امي يصوض ما شريف ملال يناس ندما عندما يناس روح عدد عيونا جيغ الشوالي وجيغ أين يعني نستطيع الفايدة سجمانيس يحمل الله جيسكا يناس عندما الحقيقة ماشي يندم ندمنت ويذ يخصني سيدي كرم بلا المعنى يناس كذا أدي روح يون أدي فك يمليارنا الله كاس الله جيسكا ويضمينا هذا في دوغالن ويضمينا في دوغالن يعني يكون كشمني مع ذي لوغمونطاسيون دو كابيتال وركش من ذي مكي صغارن لا كابيتاليزاسيون يعني
وياكني أكا ويدي تخمن يحمل لي كريتيك هذه السيول التليفون وهذه الطف العجب يعني يصفراس أطاس شريف ملان أما ذنكيني تكوبيها ديريكت أو ندينا صح خطر أفعرير نكوني أفعرير ولاش الهضرة يدس أفعرير ذا فعرير سي فري بون شريف ملال سلوي لا جي اس كان يصبراس فوالا مي وقبل ياكيني يبيد غفاين النظام ادنسل امش يحكي داكويس امشي تسدو سي براسك ان بيلون يدي بريزونتي شريف ملال ما تفهم هذا السي دنسل فوالا زول يزوو فوالا تقدر سلاد نتيتش مع لا راديو سلاد جوستومون لا كيستيون كي تعجبني مليح جو بونس جوستومون ما تبع لا سيزون ما دينا فاضي البروجي في هذا البروجي ساكن بويت 5 لي جواد دي ليكيب بروميير نساعد زيك 27 اسكو ساكن لان دي فان دو كونترا لان لي جواد ساعنا الطون دو جو اتصونا كامرناي كم طفني نيسن بليك واحد صراحه ما ندث لعبه ما تسبوزي مي مانون لي بارتي سون توفيت ومن بعد شنو نخلص استراتيجي نخدم اسكو ساكن غادي نبوي لي جون جواد لي جون جواد اسبوار ساعنا لي ليسونس espoir, c'est des internationaux, on les prépare avec l'équipe première. Tellement qu'il y a 38 matchs, on a pensé qu'il y a 35 à 36 joueurs. La Ligue, ça a quel Darwin sera 27. Avec les fins de contrat et quelques départs, on a recruté 6 joueurs, pas plus de 10, 6 joueurs, on a opté justement pour la stabilité. On cherche toujours à avoir cette stabilité. Mais l'un des joueurs, la satisfaction, il y a c'est quoi les exigences de l'entraîneur, sinon le projet de la formation, on l'a mis en place. La preuve, c'est que la GSK, depuis X temps, ça a autant de joueurs de l'équipe nationale, ça a segué plus de 8 joueurs de l'équipe nationale jeune. Ça veut dire qu'il y a un travail qui se fait, on a mis notre projet en place. La formation, spécialement un formateur étranger qui accompagne Mohayounsi, le DTS, la GSK, il y a un travail qui se fait au niveau des jeunes. On a 2 ans et demi, il ne faut pas oublier que 2 ans et demi, on a trouvé beaucoup d'obstacles, beaucoup de problèmes pour mettre ce projet en place. C'est pas facile. Parce que خسرت ولاش l'infrastructure ولاش les moyens, mais quand même on a fait beaucoup de choses dès les jeunes de la formation. Advana نتولي بليك الساقي لا جي اس كا il a 8 ساعات 8 les jeunes joueurs sélectionnés. مثلا ديال l'espoir كان نساع plus de 3 joueurs de l'équipe nationale. L'espoir كان il y a encore les U17, les U19, et encore il faut pas oublier les U14. On a une très bonne équipe, les U14 qui ربحنا un tournoi de France et l'Indie, ça a un joueur de l'équipe nationale. Je pense que parce que تجرى ساقي ما تسزود إلا كتسنقشر إلا كتسود باش تبدوك التكليف هاوي. Sinon jamais on a sorti du projet parce que نزرب لك le public il est très exigeant. Il fouille les titres et tout ça. Je sais que كان c'est الخدمة. Et encore ما تصعد un groupe, il y a une équipe. Des fois, l'entraîneur exige d'autres joueurs et tu es obligé de se dire les fins de contrat, par rapport à l'âge, quand on a recruté, on les a remplacés par des jeunes joueurs. Voilà. Mais si on a recruté 10, 15, libéré 15, on a libéré que 5 joueurs. On a recruté 6 en senior, pas plus de 6. Le reste, c'est des espoirs pour accompagner l'équipe senior. Le projet de phare du projet, je pense que au Ferrari, justement, أتكثر بشكل نقيمة dans le projet. C'est que la GSK s'inquiète par rapport à la pandémie, par rapport à la crise économique, tout ça, quand même une seconde à peu près 1 milliard par mois. Mais c'est déjà quelque chose d'avoir
un bon groupe, d'avoir des bons jeunes, tout ça, financièrement 10 millions de dinars par mois, c'est quelque chose qu'on toujours dans le projet, mais dans si peu de temps, tu vois, les joueurs de la GSK dans le كثورة مدنا وثورة jouer خدنا jouer ونسعى هذه l'équipe لنا وين يفازنا فقد نسعى دينا parce qu'on a préparé le mercato hivernal نسعى des jeunes joueurs des jeunes internationaux qui peuvent intégrer l'équipe première la saison prochaine tu vois لي متصل ديالين دي la réserve وكيد البروجي نخدم يكون إلا شطح الوقت quand même en 2 ans et demi نزمير أدنا فورمي 20 à 30 joueurs قلنا le projet il est mis en place j'aimerais bien comment on travaille on aimerait bien prochainement on dit monsieur Younsi on dit alors le projet de la formation c'est une sorte de les résultats et depuis ça fait 2 ans et demi quand même d'avoir 8 joueurs en équipe nationale nous allons nous joueurs ça veut dire il y a un travail qui se fait mais dit Inch'Allah dans si peu de temps le courage le khidma la rigueur أنا وذاك واش تلاقي parce que c'est facile à تقيم loin du club surtout le problème qui se pose c'est il y a la désinformation parce que que la GSK il y aura la GSK c'est pas un club formateur non GSK dans tous les temps il a toujours formé 6 joueurs pour l'équipe première تساويد 30 مليون يكفازن وتنتسعى دي 4 في ناس vraiment la tradition ça veut dire à la base la formation les jeunes pour le club il y aura les titres il y aura quand même des dominés l'Afrique tout ça parce qu'il faut pas oublier ça fait 10 années qu'on n'a pas joué la Champions League d'Afrique on l'a joué dès la première année on l'a joué la Champions League d'Afrique on بعد يحبس le championnat on est classé 4e la coupe de la CAF je pense que قلنا toujours dans le projet Inch'Allah نسوقم شويه نخسر شويه نسعى شويه l'expérience نسعى une vision Inch'Allah dans si peu de temps دي فانا كون شتاقي باسكو الجماعه اتصل الجنرال باش تنوض على le vrai projet دنا يعني il faut pas oublier le centre de formation il existe quand même c'est monsieur Saad Avab qui l'a annoncé qui l'a prononcé j'ai tenu déjà des réunions hier ça ne durera toujours parce qu'il a ça شويه الخدمه avec la pandémie ويتفرع يتحضر يمانيس ان شاء الله prochainement ديال inaugurer le centre de formation قلنا dans notre projet on n'a jamais sorti dans le projet بعد il y a les choses internes il y a des cas indisciplinaires la la décision il y a le choix de l'entraîneur et il y a d'autres joueurs tout ça mais quand même depuis mon arrivée sous l'adaptas les jeunes joueurs c'est magnifique la chance c'est on va s'estimer heureux c'est une salle 27 joueurs ça attend 6 joueurs qui peuvent jouer en équipe première il y en a des jeunes vers la GSK ماشي نبدا 10 نزع 15 tout ça justement j'essaie de stabiliser l'effectif باش الناس اللي كويزيون il y a un beau jeu tout ça déjà خلينا نخدم مع فين نشتاقي لقاش quand même شطح الوقت en 2 ans et demi avec tous les problèmes de نفا chaque دينا il faut avoir du courage, du caractère pour avancer les موثنا دينا صح كاين تعيش دينا 24 سنه ديال المان سنه مقان خمسنا مقان لا ريغور ذاكينوا نحدث موثنا يخدم لي باطون دون لي روان ثموث تلاس با ترافايي toujours la diffamation la rumeur tout ça c'est كيدنا داك الشيء التصوير وتنتريبون ديال الحوايج تجعلنا بصح دي تموت باسكو دي فرنسا انا دون ان اوتر بيي ماشي كيف تموتنا تلحو مليح لا ريمور غاشي تامن كاين ولا في فيسبوك يعني كيبغينا من لا ثاني ترانسفيري 550 000 دولار امريكان من لي ترانسفيري 275 000 دولار امريكان من لك نريد ماك سي دي فوز انفورماسيون pour nuire à la GSK déjà c'est pas qu'à nuire à la GSK nuire à Mellel tout ça je sais que c'est des fausses informations c'est de la rumeur c'est la diffamation c'est pour casser la volonté de nous نخدم c'est
قرنا اون بلاص التيران يليميني وعار مليح ويسهل التيران ذاك دي تيزيوزو مالك قانا غادي قفاح يجي كوم سا لا غالب سي لي سيركونستانس سي بكدينا سي لونفيرونمون كي ان انفيرونمون malsain ذاك غونا جو بونس كافيك نوتر كوراج افيك لو سوتيان دو تو الموند وكذاك حملن 4 انسان الا قد حوسنا فري انفورماسيون دونك نو سون با ديجا نفكا ان ميكرو سيبورتور c'est-à-dire même pour nous critiquer je suis d'accord, j'accepte tous les critiques positives qui va mener il va s'améliorer, il va corriger beaucoup d'erreurs, mais on a la vie privée, la famille, tout ça, on ne l'accepte pas. Sinon, critiquer, c'est un dawa. Critiquer, c'est un dawa. Mais il faut, de temps en temps, il faut se renseigner avant que les fautes documents, voilà, تصل الحوايج نشتاق كمان il perturbe la direction, il perturbe les joueurs مثلا ميليندي nous sommes bien partis pour une très bonne saison ميليندي نروح نلعب الماتش مزوعو ديالنا ذي بجايه الماتش لا كوب لا شامبيونز ليغ دافريك وسان سبيسيالمون باش كنا درقمن درقمن لي جوا درقمن لا ديريكسيون غير مازال نبدا لا سيزون وسان درقمن مي انا نخدم الحاجه نخمم بور لانتيري دو لا جيسكا ونخدم بور لانتيري بيرسونيل دوك الناس ميد نساعد نفاشمك نفاد كو كاين ساكن بودكن نرفض لي دات كان عفارد ونفاشمك البيرو ولا شيث Vraiment, depuis la GSK, voilà, c'est que quand même, on a un siège un petit siège. La GSK mérite plus que ça. Pour faire qu'un chèque, il y a beaucoup de moyens. Que les choses, c'est les dettes de nos fonds. On a trouvé beaucoup de dettes. Les dettes نخلص شحال les grosses chaque semaine نداون les grosses chaque semaine tout ça c'est pas facile de gérer déjà le passé de gérer le passé encore à ton projet en place je pense que oui. Voilà, bon, c'est un long extrait quand même, bien sûr, mais voilà, c'est nécessaire à voilà, j'espère يسفهم يكون ماشي من اكني وثان غاف القديشيس غاف يخدم ومن بعد هضرنا في الكابيتال هناك ماشي دكفوسي ويلا لو كابيتال سي لو سي اس ا دكفوس لو سي اس ا تورا الا وسلوي جديد السي اس ا مس جعفر ايت مولود d'ailleurs نظمع هذه لينتري باساسيون دو كونسين جالسكو دو سلوي قديم مس إدراس نظمع باش هذا اليوم ولكن باش تفين نسلوفا أرزاث وديفين تمثال تكيني لوفرتور دو كابيتال خاصة كني الحقيقة يمارس الشريف ملالا كيني دماغ صافو دير ان ورد يروحن ادي انفيستي ومن بعد ادي انفيستي يدير منيس سونز اتر سور دو غانيي كوا كو سوا يرنو النعلاث ديال روال ذي كريتيك الصباح تمديث سي مالورو سي بور سا الى قد فهمن خاص يعني ودي فهمن الزران لي سوبورتور نصح جيسكا فهمن تمثلت امشي تسدو مادوية c'est des manipulations, c'est des coups tordus. S'il y a dans toutes les sociétés, ça dépend de la résistance. Est-ce qu'il va résister ou il résistera? Mais je vais on pour le moment التصبيد يفيد سوتونين إخصى من يعني أخوان مي أكا تسكين يدونيت نتكمل أدنو على كشيطوح هذا دناوين فوال إدينا جمال السكينين يساولا غيد الصبحان باش بور سويتي بون شانس إلى جيسكان ديوارا خمسة ديدنا
هذا نسلتي جمال إيدي سولن زقلي ندفع هذا داوي غوال غاف لاجي اس كان دونك اسيد نسل ذا شو إيدينا جمال ستان سوبورتور لاجي اس كان نسنيت مولف نسعدي ثيد نسملي ثيد ذاكي تيزوزو هذا نسل جمال ذا شو يبغى اثدينا. الو نويدي سولن لا سلامة نويدي الزول جمال ياك تسمع لا صافا يكشي صافا كوي والله الحمد لله الحمد لله. اما هيك داش راه غادي ما شاكين وهرا شاكين ان شاء الله ترى انا مدي يوسف وزيديك والله ربي انا الصراحه ان شاء الله غادي خدمه ديالي بليسي لا جي اس كا وان شاء الله نكون توجور نسالي سبور لا جي اس بلي حسن لي ماتش كان ان شاء الله تقرز لا جي اس كا نكون قلنا لي سيبورتر قلنا عايز توجور نساوني ابسوليومون ان شاء الله قبل نبورو زرطاسي وهران دايقن كوني نطايب شي بورتر مان كوني قلنا نكوني تعاون لا جي اس كا نكوني نحمل لا جي اس كا كذا نكوني ان شاء الله داوي بورو زرطا وي ان شاء الله سنين لا ديريكسيون كاع كان عيدون نكوني خدمتي خدمه وين كنا لي سيبورتر كان عيدون نكوني زعما درنا ميساج الطموح وي روح وانت صورورك الناس وكاع درنا في جيس كتسولني راشي ديال البلاطون اللي تسوي على التلفزيون عطر الله ديال فلاس الدلال نعم هيك زعما اللي دلال فلاس اللي قرد عطرنا شو عطرنا كي دلال ضم قران معليش نكون سنين لي سيبورتر يقن تسجل اللي هذا ما كتعطرنا في جيس كتروز جيس كنكون نحمل ما جيس طريب تنميرتي وان شاء الله عندنا والله فيكتوار توارات ان شاء الله جمال تنميرتي ميرسي بوكو السلامة تنميرت السلامة سيد إجماله يدي بوين أول الساكنين يسولا غيد يبوي دول فوالا تورا نفتح لو فايبر نفتح لو فايبر ce téléphone je prends pas ce téléphone s'il vous plaît c'est pas la peine de تسولم ce téléphone تسول ثرى ce téléphone parce que ce téléphone je ne prends pas يضروا لي un problème donc ما تبغى مثلا تسولم فايبر اكون طفى ce téléphone c'est tout un problème téléphone إلا قد تسولم ذوك زال أكون طفى ذوك زال باش ما تبغى هذا تسولم أصوات غرون الو انا اسطون سلام جابر القاسمي انا اسطون انا جيت الزول تاع حمايه الزول سلم لا سلامة لا سلامة الزول بالله كالزول وقف يتابع كابين التلفزيون امشي تصير هسه كي تخمم من كروند ديميسيون ها ولا صافا on était un petit peu fatigué mais c'est bon ça s'est bien passé oui enfin monsieur Mellen n'a pas été invité il est venu il a entendu une question donc voilà c'était une surprise même pour nous معليش ليسونسيال ينادي بويت صافا تصلح بويت بويت on fait pas les choses non on fait pas les choses comme ça on fait les choses la porte ouverte le président يكشمد يهضر داك المغابر لي ديريجون اسن كلا بارول دي هضر الى قال لي سيبورتير الزرنا شويه لارون دي جاس كاين با سوسي بيان سور au contraire ça nous a fait énormément plaisir ils ont appelé il a répondu bref كان ترى كابينوس تلفزيون بالك وكاين كيسيقرا نكونوا سيليكسيون با لي زابيل اون ابل نكون لي زابيل دي جون ولا دونت في الكاتريام دونت في سول 1000 فوا وي دونت باسكو يا لي ستاتيا شحال بيسولي يسوى 12 زين تنفورمي لو تيليفون خاطر تيسيقرا باللي ما كاينش سيليكسيون بيرسون سيلفي كي فيان تم زوالو مرحبا يس كلك سوال نكون نزرى راه غنسادي سيقول on ne fait pas la distinction entre un supporter et un autre. C'est tous des supporters. C'est une radio qui est ouverte à tout le monde. On n'a pas
de gens précis comme certains veulent le faire croire. Sincèrement, même ceux qui on est invité, il y avait une intervention de Gianni, de Hamid Suibes, c'est au sujet d'un petit entretien qui a été fait pour un joueur. Saouli Kamel Abdeslam, c'est tout à fait normal, donc normalement il y a ce qui sache sur le ville. Donc on l'a appelé, il est intervenu, mais même si normal, les dirigeants, quand il y a un dirigeant, il est peut-être dimanche l'invité, ça sera Iboud aussi. Donc voilà, il faudrait que les gens sachent. Je pense qu'il a répondu à certains, qu'on aurait aimé avoir un grand nombre de personnes que là, mais donc il n'est pas obligé de répondre. Inch'Allah, on va limiter les prochaines émissions, quand on invite comme ça le président, on va limiter, on va demander aux supporters de poser une ou deux questions, il va répondre, comme ça il ne va pas avoir de débat. Donc on va essayer de limiter un petit peu la prise de parole dans le temps. Il y a 20 minutes, bon, c'est passé. 20 minutes, il a fait. Mais dans l'ensemble, il a bien. La radio GSK qui ça va être un trait d'union. Absolument. La direction des supporters, donc il n'y a rien à cacher. الناس مس كلاري الناس مرد الفغي اد بريفوني ما لافونس يعني اكيد هي كلك زيليمون اي نوتي غاف النت غاف لو ديريكتنين كي avec c'est pas de l'expérience sincère mais محسوب c'est la demande du public تم زواروت il fallait جي هذاك يديني ومن بعد ما تبغيض donc il fallait comme le président surtout le président il fallait prévenir qu'il va être invité باش كنيه يمدنا كونسونطرين وجهيان لو دار دي شيان مش يصوضر هذا دي سيول ويصوضر دي سيول او ندي شي عينات او ندي شي ميساج اما سونور اما الكتبه يفغا ديستركسيون سور تيل شوز اما بريفوني ما الافونس لكن تم زواروت تيسنات il fallait limiter ولا ونثني سليمان نانواكني مالغري لي زيكسبليكاسيون ديسك ماشرف ملال ام تشكي بنادم يواد يسرح وميكرو يتعاود ام تشكو فارد يفهم يعني غادي الدنيا الصح اون طونك بوبليك كنت حسان كيني وسعود هكا لو جور اكني لا ودي يساولنا ذاكيني il vient تسوى سي بور يساوي اون mauvaise intention كي الدنيا الصح هادي يروح يوان هادي يسعو اون موفيز انتونسيون دونك هادي الزاد مي فو با ومن بعد يونادي يمل كيني بيرسونيلمون هاد من لاسينا ولا ردينا هي غنروحو سمح سي صغاري لو ريست مالغري لو فات بوتيتر يناديني مضبار ما je pense donc il faut limiter le temps d'intervention. Voilà, pour le reste, les critiques c'est normal, les critiques oui. Donc, M. Belkacmi, je vais répondre juste rapidement. Allô? Oui, je vais répondre juste rapidement aux questions. Donc, on est en train de préparer un autre studio au niveau du siège NIR, un autre studio, il est en train d'être aménagé. Oui. Donc, parce qu'on est actuellement dans un bureau, le studio est aménagé, il va être prêt d'ici peu de temps. Donc, il y a l'entreprise qui s'est engagée à être l'aménagement et tout. Donc, on commence ça, elle est obligée de le studio. Donc, on travaille dans un bureau. La prochaine fois, la radio, ça va devenir GSK, ça va devenir tous les jours. C'est des flashs, donc ça va devenir tous les jours. On va inviter, on va fixer les horaires, on va fixer. Donc il va y avoir un programme qui va être tracé, qui va être connu par tout le monde, qu'on va rendre public. Oui. Nous avons aussi
il faut qu'on limite un petit peu le temps d'intervention parce que pour pouvoir laisser les supporters s'adresser ou un maximum de personnes qui interviennent, mais il n'y a pas de dialogue. Il pose la question, il a la réponse. D'accord? Tout ça, ça va se faire. Tout ça, ça va se faire. Mais c'est clair, pour le président, il a posé la question, donc ça dit, donc c'est une surprise pour nous. Une surprise, donc voilà un petit peu. C'est pour ça qu'on n'a pas annoncé. Oui, d'accord. Maintenant, demain, par exemple, je confirme avec Aiboud pour dimanche. Si ça se confirme demain, normalement, je vais venir et tout, le jeudi matin, c'est le main officiel à Droha, on va l'annoncer. On va l'annoncer, on ne va pas laisser. C'est que le président, il va bon, il se dit la questionnaire, il est resserré, il est réaction, puisque c'est pour ça qu'on n'a pas annoncé. C'est pas. Absolument. Le temps d'intervention doit limiter pour permettre, notre souci, c'est pour permettre de nos supporters d'intervenir, de poser le question, de poser, voilà. Donc, on a laissé un petit peu, il y a toute une organisation qui est en train de se faire. Ça veut dire qu'on est en train de faire 2 fois par semaine tout là, 2 fois à 17h, vous avez la connexion à Mkhadem, vous avez le Trohon. Donc, on est en train de choisir même les horaires. On sera habitué à 17h. Pourquoi? Parce qu'il y a le confinement, il y a le mois, avec une guerre. Donc, on a dépassé les 8h du soir à 20h. Voilà un petit peu, mais mais le jour, le studio est clair, ça sera pour bientôt. Le studio va être prêt. Là, on va être à l'aise. Là, on va annoncer, on va donner le programme de la semaine. Même la semaine, le programme de toute la semaine, on va le donner. Il n'y a pas des invités au clip, puisqu'il va y avoir des invités de taille, les anciens joueurs, les joueurs actuels, les dirigeants, on va fixer des sujets. Pour ne pas trop y aller, ça veut dire qu'on ne va pas dévier, on va fixer, on va mettre un sujet, on va discuter, on va débattre avec les supporters, avec les sujets. Donc tout ça, ça va se faire, ça va se faire dans un prochain avenir. Le souci de la GSK, de la direction actuelle, mais c'est pas pour lui dire, il est derrière cette rubrique, derrière cette radio, tous les jours, donc on est en train d'aménager le studio. Donc peut-être d'ici 2 semaines, c'est tous les jours. Comme ça, les supporters, l'information, on va donner des informations à l'équipe, des choses et tout. Quand c'était le jour, on peut donner même le programme de la journée de l'équipe. C'est très bien. On veut arriver à ça. C'est très bien. Voilà. On vous souhaite bon courage. Voilà. Oui. Merci. C'est du très bon travail. Il faudrait s'entraider. Il faut la main dans la main. Bien sûr. Il faut unis. Il faudrait Absolument. La GSK derrière la GSK. Voilà un petit peu Absolument. La critique. J'ai dit à ce qui il a répété, la critique objective, elle ne fait qu'avancer les choses. Donc, toutes les critiques sont les bienvenues. L'ouverture du capital, c'est qu'il a répondu clairement et j'encourage l'initiative de Ed Mouloud, qu'il a félicité pour son poste à la présidence de CSA, et que je l'encourage pour qu'il ouvre le capital. Il n'est pas au contraire, il s'est ouvert et qu'il a le capital bien. Il est Mouloud, Inch'Allah, il n'est pas sa santé, Inch'Allah. J'encourage l'initiative qui me dit non, je vais ouvrir le capital. Voilà, il a expliqué aux gens soit il va investir, il n'y a pas de souci. Donc, les portes de la GSK, les portes de la GSK sont ouvertes. Mais l'ouverture du capital ne peut pas arranger que tout le monde. Il n'y a pas de souci. Pourquoi? Personne n'a pas peur de l'ouverture. Au contraire, il est pour l'ouverture du capital. Donc, d'ailleurs, j'encourage l'initiative de Mouloud, de Jafar. Donc, voilà un petit peu. C'est pour dire aux gens qu'il n'est pas fermé, qu'il n'est pas là pour le.
تنميرتيك لا بون سونتي فينونسيير دو تنميرتيك ميرسي بوكو لا ويدي غادي غادي تسول نتوما اللي غادي هنا يسون اون تران دوكمون فوالا اخويا ما يعطيك الصحة ميرسي بيان ميرسي بور تون ايميسيون ميرسي بوكو هيا بون نوي ميرسي بوكو ميرسي فوالا نكمل دونك مثلا هذا السولم ولا غادي هنا تصدي ولا ابيل مونكي دونك سولو تد مثلا هذا السولم مثلا هذا دوي موال انه كوني اخلاق الذكيين اسريد نكمل أزول الدموع لا السلام كان ودي السوالا الحميد في لاس فيغاس الحميد لا السلام كحميد صافا vous allez bien والله صافا ولا صافا الدموع صافا الحمد لله عكس واحد كان اما هيك كم كويس ايش راه يدوي ذا الساعه نكسي ولاد الدموع سي ولاد الدموع ما كاين انترفونسيون هنا عبد السلام يدي يخدم مي سلا نهضروا بلي le directeur de journal de compétition ici ولاد il a demandé des excuses voilà عبد السلام يسمحاس parce qu'il a demandé des excuses de ça en cas de moi sincèrement je suis pas d'accord avec ça parce que ما تسمح لي وندم واحد ما يخدم الحاجه الغلطه si des gens ils ont fait ça exprès. Il ne faut pas تسمح هذه اللي جامو هذاك هذا محل في quelque chose il va payer à كون تخدم راه سيكرزات باسكو نثني اسكو خدميت الحق المره فيس ابري سون فيش الحق كاين الميساج يلحق ماشي غادي يخدم ثورا باسكو كاينش دوموند دي اكسكوز سي فو الشغل اللي كيتيكزيستينا راه حاجه تمر تيكزيستينا دم واحد هذا خديم الحاجه اكسبري ومن بعد كاين دوموند دي اكسكوز مي سي كوا سا سي فو الا قرات يسمح كوم سا هذا غير نحبس له كل لي رومور كيخدم لك سور لي جورنو تكينوك لي بروبليم هكا دار نظره مالك شكل هذا خم حاجه بعدين هنا سمحي اون با با افونسي سي فو دي تموت هكا دموع ولاش تسمعش لا جوستيس تخمض الحاجه تياسيم ولاش تسمع تخمض الحاجه تياسيم ولاش كان دينا سمحي نو لا تيكزيستي تموت هكا دموع حتى كي افونسي لكي لكن شاك ما تخمض لو با ما تقدرش تخمض لو بريمير بامي لا خاصك تصبر 10 الحسابات دي فوا ما قبل تخدمت وي ابسوليومون افتكي يا با فينا هنا ضغني في ديكلاراسيون ديال خدمك مسيو ملال ياسنيني مسيو ملال كو لي فري سيبورتور يكسل الفوتبول الدموع با دي جوني يهضر لك انا كان سور لي فيسبوك اي سون ديغيغ لوي سان مقارنك ليسبوار سان لو كونفيونس باسكو دموع حقنا في الغرفان الزراي باش هذا سي ونا دي انفيستي دون الفوتبول الجيريان سي بريسك سي دو لامبوسيبل absolument لا راه دموع بريسك سي دو لامبوسيبل دي سي ونا دي انفيستي دون الفوتبول الجيريان ولاش لا يسال حق ما كيقارن دما ولاش ولا يكسم دمنا راه يذكر تو لو طون افيك سا فامي افيك لا ميكانيك لا بي سورتو لا بي تا يخدم بيان ديك شو لا فامي ناس انسان لي سي تو يسدي انفيستي لا جي اس كا وتجينا راه يخدم راه ما كيقارن كان شونجمون فوالا هذاك لي ستازوني ما كاينين نخدم شونجمون لا نقول هذه خمين كومبان تسفيني ماني سي لي سيبورتور لي سيبورتور كابي لا جي اس كا فري كي لا دانفيستير في الكلوب نا فوالا مون بروجي فوالا هاتيه اش هما دينا لي كونكورون avec le président Mlen mais il y a personne ولا شو دي بريزونطان aucun bilan ولا شو دي بريزونطان aucun projet هضر كان شونجمون راديكال سور لي ريزو سوسيو بريزونتي ديال لي كانديدا كاين كلان سنيني فوالا شوي كونكورون د ملان انت البروجي نو مالا كيعجبو البروجي اوكي نخدم الفوت نكسم ملان
اما لا كهضر كان شونجمون راديكال الهضره كانت دموع والله مو فنيه ولا ديال فيستي دي جي اس كا بيان سور لا سي دي ساكريفيس وين يروحنا جي اس كا ولا سي بار ساكريفيس سورتو السوايع تاع كاينين افيك لو مونك دارجون مونك دافير ولاش لي سوبورتور ولاش يعني العجيبه يعني تستنكر ويا بزراك السوسيتي راه ديرو حنا دا تنفيستي دون ان دومين il est pratiquement en ruine ما ولا لو فوتبول تور هذا شيء يربح من غير لي رونتري بيبليسيتير ما تزلا جوارنا تقوم كان سي تو ها الا كان واش يدير ما سوبورتور ولا علاش ما راك قابل غير جورني عندي في مالي فاصو سمحي ما يطلب لك هذا واحد كان اسيني البريزيدون لا ديريكسيون ولاش داك ميم شاك جورناليست في دي فوس ديكلاراسيون كوم سا دي تروك سي لا جوستيس هذا واحد علاش داك كنسمع الا شاك بيرسون يبغى اسومي سي ريسبونسابيلتي هذا واحد علاش كاين الخدمه الحاجه ما عاد دوموند دي زيكسكوز الا سمح لي يا غيان tu fais quelque chose tu assumes c'est vrai c'est fini هكا on va avancer هكا chaque يوم quand il va faire une déclaration سي خماد دموح 100 تيكال 100 تيكال باسكو تو راه واحد يخمم ديكلاراسيون دي سيرويك الحاله يفا كري زيزاني كو لي سيبورت دو جي اس كا بوا لانو غادي يكسن لي زيكسكوزي الناس لانو غادي تسلينا راه ابري لي ريمير سا كومونس ا سيركولي فون كري لي بروبليم كيما كاين سمحي سي كوا سا اشو ابي بري كرا هضروا هكا سمحي الدموح ان شاء الله غنربح ميرسي يا حميد ان شاء الله غنربح الماتش كلام سيو كوم سا اون ريغلي بوكو دو شوز افيك لو بسيدو سيبورتور اكيد هكا بوكو الدموح يعطيك الصحه في ميرسي ميرسي على خير الدموح سلامة دونك فوالا تنميرث حميد دونك غادي يسولني ماريكان توالم ماريكان لي جون يدون دو لامبورطونس بور لا جي اس كا حمل لا جي اس كا تربعة سن هكا كمار ديك كريون مزي حمل تربعة جي اس كا بيان سور يشاش توجور هذا تيوالي ذا نسات يظلم ميور سي نورمال دونك فوالا اصوات غورون ما تبغى ماذا تسولم ونتعطل ترى باسكو في العشرة هذا نحبس في العشرة والسنة كاينين خدمة كان الساعة خطر الساعة كان كيلكو بتيت ديفيكولتي كي مونباش هذا القيمة سنة سوايع عندنا ثلاثة إن شاء الله رزات هذا دروغال أنسغي ما يدون كتر بويا كاينين افيك بليزير هذا داقم يدون باش أنا هضرت كتر بويا بول مومون à 10h 22h ذاين كان ذاين مزمرة لان كرا peut-être خلنا سيسال القديشة كيني ولا ça me prend beaucoup de temps mais je le fais pour mon plaisir pour votre plaisir et pour هكا نعاون شي نزمر هذا نعاون لا جي اس كا لان كرا مالوروزمون لا بروشين فوا هذا وني تفكايون النمرو كيون وخبيث ذا خبيث au sens vrai du terme من كل صباح يدي شي ميساج ايديني يروال انكر ويا ذا خبيث كذا شاسيني ذا خبيث لا بروشين فوا وني تفكا النمرو ينس سين نو سيس با او ني تفكا النمرو ينس اتسينم النمرو دي فرنسا ولا جو لافيرتي برك سينا كان وتعاود راه حبس يتحبسوا إذا دفكا النمرو ينس إذا تحبسوا إذا دفكا النمرو ينس كتيولي البوبليك ذا كاينين ذا شوك أكاين سيولن كاينين ويدنو اثنين فوالا يون الشماثة سماها الشماثة نسي الشماثة قد يروال غراتويتمون هذا شو واش يسيد زكيان كاين ور ساعه هذا شو ارو خما دونك فوالا تسوعنا كبوسينا كسفشلن سلامس ذا شو يدينا زقلي ماشي في ملاني كندما يصوض مس ندمنا ابوينات غف فايكيني ازول نودي سوالا لا سلامه زول الدموع لا سلامة بونسوار راني وام الله يسلمك انوادي سوالا جمال سي مارسي لا سلامك يا جمال صافا
صافا دموها صافا يكشيني صافا والله سؤال عليك والله صافي لونطون صافي لونطون ها فوالا طاسا يتساوي المري مارسي الطاسا هي غير الصوت نوني مارسي الكوفيد داكيا نصواحر شويه بصح يغفل الكوفيد الناس بصح معليش اما داش تبغي تديني ضا الساكيني اش السوجي اكزاكتومون نهدر كان في الماتش اللي تسدون جياسكا كونتر المولوديه وهران يمكن تسوالي داك الشيني les grandes équipes, voilà, Mouloud l'MCO, il joue bien au ballon, voilà, rien à dire. C'est un grand club. GSK, voilà, c'est le ballon bien, c'est également pareil, voilà. Parce que c'est un bon match, on essaie de regarder, de profiter, un bon match à regarder, quoi. Absolument. Voilà. Pas la rater. Parce que l'MCO parmi les meilleures équipes en Algérie. Hein. Absolument. Voilà. On sera plus que 5 équipes en Algérie. Les grandes équipes, c'est là, GSK, l'MCO. Bon, parce que bien sûr, GSK, TGD. Oui. Mais c'est la LMTO, c'est la Mouloudia d'Alger, la City, c'est la Zmak Dano Xantena, c'est 6 à 8 équipes, il y a de bonnes équipes en Algérie, qui fait du bon football. لو كنا عارفين كذا قلنا انت كل هذا الشامبيون الله غالب شافهم الله غالب absolument والله Eh ben, ça viendra, Inch'Allah, ça va s'améliorer. سوالف السبورت سوالف 50 زمر تربح جياسك زمر تربح الامسيو باسكو c'est à huis clos, le public ou lèche, c'est un terrain, c'est tout. Hein. Ça veut rien dire, même avec le public, nous connaissons le football, à huis clos, avec le Covid, c'est pareil. Oui, c'est ça. Mais les équipes qui pratiquent des bons football, 20 c'est simple. يمكن تاع 50 سنه mais soit les équipes qui pratiquent des bons football. À l'époque, la Bordeaux Mlay, à l'époque, ils pratiquent des bons football, mais dommage, les régions, non, je sais pas quoi. Absolument. صوب لا مصدر غندا تقولها برج ملاي سي دوماج ان كرون كلوب نقال يلعب لي بروميير ولا ان سارتان مومون يروح فوالا لا بليده عشان لو سمع النبا طاس يا بوكو دو لا اسمو وهران اي وي لا جي اس ام تيارت شحال يتلعب سي فغي فوالا دوماج سي دوماج ان شاء الله ديال الفوتبول الجزائري سراو النقاط ان شاء الله احنا دوار je veux dire maintenant c'est politique comme tout le football ده صحيح bien sûr le match il est télévisé il est télévisé à 16h il est télévisé certainement il a Tarwa نعم canal Algérie voilà canal Algérie ان شاء الله ان شاء الله مدرب ما تخمن ده ماتش نيل سي با غراف ماشي داغ يعني يا 38 ماتش 36 ماتش او كومبات فوالا ان شاء الله هذه كان يفو با تقلق لي سيبورتور نغلقهم في لي فوالا وندير حنا شويه سا خميس اللهم بارك فوالا ما لا نخسر ماشي لافين دي مود ما نربح ماشي la fin du monde, ma bonne match n'est pas pareil. Absolument. Absolument. شاكينا طول غرف لك شاكينا لا بروشين بون كوراج ان شاء الله بالسلامه
بورتوا بيان ميرسي الله يسهل تنميرتي ميرسي صاحب بسلامة صاحب فوالا دونك نبض براتيكمون ارتقرا تدويلتنا ونا في العشرة هذا نحبس سي اوبليجي هذا نحبس دونك voilà, Slam Dimas Clarin, chargé de la communication de la GSK. Dommage, il y a beaucoup d'informations à la radio. Nous allons voir les néons ou des années, il y a annoncé que la GSK, la radio de la GSK, تدوم كل كان كونين تدوم كل كونين على l'expérience les vieux الناس دونك تخدمن تهكينا خدمنا ستوديو ديالنا دونك تسغيما كل تسكنا ماكسيموم دانفورماسيون ذي العالي زاين يصفرحن سي كيلك شوز دو نوفو سي فري مي ديرني بالك مع ماسكلارين هذا غيديسل يعني il faut donner de l'information ou dernier il m'a dit que l'information que j'ai remarqué لان كرا même le public ou des سوالن تسوين تسوين تعاودن la même chose il la répète plusieurs fois non il va كد ليسونسيال تعدي الموسيقى هي خير ويا تسوي تسوقما دونك il faut la synthèse تورا الوقت يتسزل دونك il a besoin de donner l'information وتعدي افايا وهذا كيني هذا نغيول كان تمزوروث من بويد غف ازكا هذا دنوغالا كويس غفتي الغوغان داشو لي ماتش خاصن بويد ديجا في اللسن ادنا وإذا شاريين البروغرام دو لا دوزيام جورني ومن بعد ديرني ادنا خدمين سانتيز بين دينا مشرف من ذي راديو جي اس كان اوني دينا وي سورتو الباساجين عند دينا يندم جيسبر كانوا هذا رو ديفيزيون لا فيديو سور فيسبوك نا سور يوتيوب parce que c'est un message, ça veut dire c'est un sacrifice. C'est le domaine. Donc on va essayer de se ماشي عندي كان هذه يروح يون هذه ويدير منيس غير لا جي اس كا باش هذا يوقف لو وين يديساول التليفون سي با لابين هذا تسولم سي التليفون اون بو با تورا تحبس ليميسيون فغا كان هذا ديني تم زواروث دواغ سنة الحوايج نا ثلاثة تم زواروث الكورونا يرنا 932 موضن جديدا دي ثمورة الجزائر دايني صوت نوضن تورا دي ثمورة الجزائر أزن 85,000 و84 ذا شو الكثرة هذاك السن حلان 61,000 يحلان ذا شو لو ذا يبضن العفور ب 17 يبضن العفور بقريض اللي دوسان صوت تورا بضن العفور ب سنة 2464 مدنن ذي الجرى كورونا يكيني فوالا تحذروا تيمنون الى قد تسوم لي بافات لو جيل النين الجيل ني باش فرا تقمي سوليوات السيريدم مما لا توضم تسخم الى قد تسير ميفاسن ون الصابون اكني وثان باش وما يطعي كوني ديكرا هذه روح الأخبار والسين هذا الدنيا كان يتكمل ونذين غافيون لوفان يسعى ثلاثة يسكوسن ذي العمريس يروح ذي تدارت يغلموه ذكاث يحيى موسى ذكي ظلين يتقلب في الناس مازالو تدو فينا لا بروتيكسيون سيفيل موبيليزي تصل ليمون باش هذا تقلبن مالوروزمون مازال وتدو فينا ارتم ديتا ارمين خدم ليميسيون كينو ودي فانا راه في اللاس تحذر وتلوفانات نون وتنسجوا ترى تفغن غير فرا يفو با اوبليي بلي اللوفان مويا زيض فيها زيض مشطوح الزاد بخام ادي عدي وش راجينا غزتين وشنا زماننا ترفدن ومن بعد وتسافر الله طريق تحذر وتسجوا تري كوردان هذا تفغن الزاد بوست كان كواحد نسن تحذروا تيضرب ديجا كاين يجون الوقت دي ثما كاين مبوغنين يديش باربي مش فيها فلاس
تقشيش تكاين خسرن ولا عند كل تقليفن امي وفان كان لي راستينس مالوروزمون دونك تحذروا الا قد تحذر فايكيني افكا بالك الخبار انقروا يسرى فكا نغ ماشي الوكينين فكا باللي تمثلتني ايضا تمثلت بوحداس تكنيك لاراي تكنيك دو كومبلكسينا اللونيام ذاك الوداعيسين يرد الاولى كم ضبرا اما لابيوي اما دي الولايه عندها ان ديليغاسيون اون ديليغاسيون ترزا غير لا ولايه اون ديليغاسيون لابيوي ترزا غير ذينا غير لوزين اللونيام باش تستقسينا في تمثال تاكيني ام كاك اللوزينا كي هذه يحبس حاشا اللوزينا كيني يدلان داكيني دونك ان شاء الله هذا ديال افتفرات موبيليزين اكويس ويدير هاد فكا اما هاد سوال بوسمكتين ديون وذراولي يسعى نزل مقرن ذي دوك مزروج تمورت الجزائر ولكن هذا الكولونيل محمد الحاج يبغى العفو ربي 48 يسقسنا كيني ثورا يعدى الشيف دو لا ولايه طروا هيستوريك اسمي يبغى اسمي غلي ذوك النار الحرمان الكولونيل عميروش ذنتسا ايثي رومبلاسين يا رومبلاسيت ذيو تسويع ثندا صعب مليح الحالة غاف تقراولا افيك لوبيراسيون جومال يضران لدغا دي لا ولاية طروا لا ولاية طروا ثمورت القبائل اون جينيرال فوالا دونك اسما الساكني يبض العفو ربي ونضل باش اتسترحم غفر روحيس تيجعل ربي ذات الجنة الرحمن ودي فك ربي الصفر اي مولانيس نسد ربي نوالا ربي يدك فريدو نخلو يدك فريدو يقراندو يبض اروان دانا نوض اثيرنا ربي غير الشهداء اكو ذي مجاهدين يبض العفو ربي ان شاء الله ذات الجنة الرحمن اكن ملان فوالا دوكيني يبغي هذا سيداوي الساكنين سوا كيسالم فك تدويل تاكينا بو ساكنين سورفتي ما إلا حفصات ساكاكين تورا خاص يعني توالي كومام تقوام 120 يدونا كتورا نقل ثوليم يولي غطاس النمبر يدي كونيكتين يدنا مي الله غالف فوالا نسعى وإذا نكون نسعى كرا غفلان وإذا تزمرت إلا كنتحضر شوية منا دونك أوليني كان جا كون دير الخير لهنا كنت ملي لغا أزكا ما يبغى ربي إن شاء الله أزكا أدي لي بليز أون فورم باش هذا قيمة أكني جا كون دير الخير لهنا أرتوفات